السلام علیکم گلیں راج، اللہ شمارا وش و سلامت و آباد بکن۔ انو ما اے ساعت و دمانا لیاقت بازار ءَ کوئٹہ ءَ موجود ایں۔ تو منی ہمراہ منی برات بیزنجو، بیزنجو جو واجہ عبدالقدوس بیزنجو ءِ کزن ایں۔ تو واجہ ءِ یک کسانیں چینلے ہستیں دلاور بیزنجو ءِ نام ءَ۔ تو اودا ای واجکار ویلوگنگ کنت ایں، یعنی اور مکران، بلوچستان ءِ ہرچ حصہ ہستیں اودا پیش داری اور شریں شریں کار کنت ایں پہ زبان ءَ، بلوچ زبان ءَ۔ پلیز چی چینل ءَ سبسکرائب اور لائک اور کمنٹ بکنیں۔ جی دلاور جان۔ باز باز مہربانی۔ جیسا کہ گلیں چاروکاں شما ساریا دو شوٹ آؤٹ داتا۔ DILL 123۔ واجہ ولید داؤد جانا۔ جی، منت وار۔ تو میں شما گوں دستبندی DIL 123۔ جیسا کہ ساری شوٹ آؤٹ آ یک دو مردم آت۔ پورا DIL۔ پدا DIL shoot out آ چار پنچ مردم آت۔ تو ہمے وڑا جب تک شما مئے چینل سبسکرائب نہ کنے، ما شوٹ آؤٹ پہ شوٹ آؤٹ دیاں۔ لہذا مجبوراً شما مئے چینل سبسکرائب DIL 12345۔ ما شما سرا مطلب زور دیگا نہ ہوں، یک براسی، یک منی عاجزانہ درخواست ہے کہ مئے چینل سبسکرائب کنے اور مارا یہ موقع بدے۔ تو ما شمارا اپریشیٹ کنیں کہ ما انشاءاللہ چکہ شما منی گونا کار کنے، ما شما کارانی سرا انشاءاللہ ما کوشش کناں، ما ہما کار بکناں کہ آ کار شمارا وش بی۔ اور واجہ کار جیسا کہ گو ترا بلوچستان ایکسپلور کنگی۔ اور من واجہ کارا رے گوشی، منی گلیں چاروک کجا حسابا منا گوشاں، ما انشاءاللہ ہما طریقے ویڈیو۔ باز وشیں گپ، باز زبردستیں گپ۔ اور انچو کہ میں واجہ گپ جتاں وتی ہمیں طریقہ، پلیز، ہرچی کہ منا چاروکیں یا کہ مثال دگہ ٹیم پہ ویڈیو گندی، پلیز، دلاور بیزنجو، دلاور بیزنجو آ پلیز سبسکرائب بکنے، لائک بکنے اور کمنٹ بکنے۔ اور انگیں وہد ساعت میں ہمراہیں واجہ اعجاز بیزنجو، جو ہم واجہ منسٹر صاحب کزن ہیں۔ اور ہماری ریکویسٹ ہے، پلیز سبسکرائب بکنے۔ اور میں دومی ہمراہ واجہ رخشانی صاحب ہیں۔ رخشانی صاحب تو وش جوڑے، اللہ ترا وش بکاں۔ اور دلاور آسکانی ہے، ہر چیز میں سنگت ہستاں، مارا چاروک ہستاں کہ مارا چارنتے۔ پلیز واجکار چینل سبسکرائب بکنے، لائک بکنے۔ اگر شما چارے لائک اور سبسکرائب شما شی ہزاریں پورا نکتاں، اے منی تام گیرتا با۔ پلیز، پلیز، پلیز ریکویسٹ ہیں، اسی چینل سبسکرائب بکنے، لائک بکنے اور کمنٹ بکنے۔ اور بلوچی زندگ بات، بلوچی سلامت بات، ہر کجائے اللہ میارے۔